بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں اساں باغ دے حوالے نال، امبیں دے باغ دے حوالے نال۔ تہاکوں ݙسیندے ہیں کہ امب دی موسم شروع تھی ڳئی ہے، چھوٹے چھوٹے ٻور چا گھدس تے او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ ایندے علاوہ سارے چھوٹے پودے ہن، مثلاً بگو گوشہ تھی ڳیا، کاغذی نبویا تھی ڳیا، ایندے علاوہ امب تھی ڳئے، مالٹے تھی ڳئے۔ تہاکوں ݙول تے ݙکھیندے ہیں۔ اے جیڑھا ساݙا باغ ہے، ماشاءاللہ تقریباً جیڑھا ہے نا، 3 وگھیاں دے وچ مشتمل ہے۔ تہاکوں ݙول تے ݙکھیندوں اساں اپݨے باغ دی صورتحال۔ اے تساں ݙیہدے پیو، ماشاءاللہ۔ باغ ٻور چا گھدس، ماشاءاللہ شروعات تھی ڳئی ہے۔ تہاکوں اساں نزدیک کر تے ݙکھیندوں کہ اے چھوٹا چھوٹا ٻور چا گھدس اور شروع تھی ڳئے۔ اے ݙوجھی سائیڈ کنوں وی اے تہاکوں ݙکھیندے پیوں۔ اے مالٹے دا پودا ہے۔ اے باغ ہے ساݙا جیڑھا نا رادھی کھڑوں۔ اے تساں ݙیہدے پیو۔ اے تقریباً پچھلے سال گھر آندے سے۔ اے 12 سال اینی ایج ہے۔ تے سردیاں کوں اے رک ویندے تھوڑا، جیڑھا گرمیاں واسطے ٻہوں اچھا ہے۔ تقریباً ادھ وگھے دے وچ اے رادھے سے اساں۔ اے تساں ݙیہدے پیو، ماشاءاللہ اچھا گھاہ ہے سارے جانوراں واسطے۔ اے ہالی ویلا ہے جیڑھے نا، اے پورا تھی ہوسی، مزید تہاکوں اڳوں تے ݙکھیسوں، جیڑھا ایندی گروتھ کر ویسی اے فل، تے بالکل برابر تھی ویسی۔ اے سارا امب جیڑھے ہن، ٻور چئی پن۔ ایندے علاوہ اے گراس ہے نورانی سیڈ دا، اے وی اساں برسین تے او گراس جیڑھا ہے نا وچ مکس کر تے رہا ݙتے۔ اے ماشاءاللہ ݙوجھا تریجھا پلو ہے ایندا، ݙوجھا تریجھا دفعہ گروتھ کریندا پئے۔ اے تساں گراس ݙیہدے پئے، اے وی اساں اپݨے امبیں دے وچ جانوراں کیتے کاشت کیتی کھڑوں۔ ماشاءاللہ اچھا گھاہ ہے، ایندے وچ جانور موٹا تازہ وی تھی ویندے، یعنی کہ وزن وچ اضافہ وی تھی ویندے۔ وزن وچ اضافہ وی، دودھ دی بڑھوتری وی ودھ ویندی ہے۔ اساں اپݨے دوستیں کوں مشورہ ݙیسوں کہ او جیڑھا ہے نا، اے گراس راہون، ٻہوں اچھا ہی ایندا رزلٹ ہے۔ جانور شوق نال کھاندن ہیکوں ٻہوں۔ تساں اے ݙیہدے پیو کہ اے آئلی گھاہ ہے، چمک ٻہوں ہے ہیں نورانی سیڈ دے اتے۔ ایندے علاوہ تہاکوں ڄلو اساں ݙکھیندے ہیں اپݨا جیڑھے ساݙے امب ٻور چئی پن، ماشاءاللہ او تہاکوں ݙکھیندے ہیں، انہیں دی خوبصورت ویڈیو تہاکوں ݙکھیندے ہیں۔ ایندے علاوہ اے تساں ݙیہدے پیو کہ ساݙے امب جیڑھا نا ٻور چیندے پن۔ ݙیہدے پیو ہک سپرے ہک تھی ڳئی ہے، ماشاءاللہ ٻہوں اچھا گروتھ کریندا پئے۔ اے چونا وی کر ݙتا سے اساں انہیں تلوے حصے۔ اے کاغذی نبویا ہے ساݙا، ماشاءاللہ ٻہوں پھل چئی پئے، چھوٹا جیہا پودا راہیا سے، ہݨ وی چھوٹا ہے، کافی وݙا تھی ڳئے تے پھل شروع کر ݙتے چھوٹی حالت وچ۔ چھوٹے ہوندے وی پھل کاغذی نبویا شروع تھی ڳئے ماشاءاللہ۔ اے تساں ݙیہدے پئے ہوسو ساݙا جیڑھا ہے نا امرود ہے، اے پھل چائی پئے ماشاءاللہ۔ اے تساں ݙیہدے پئے ہو بگو گوشہ، ماشاءاللہ ݙیہدے پئے ہو۔ اے وی اپݨا جیڑھا پوزیشن اچ آ ڳئے، پھل پھل چائی پئے۔ موسم بہار دی موسم ہر پودا جیڑھا ہے نا پھل چیندے۔ ساݙی ویڈیو کوں لائک، فالو کریسو لازمی۔